جدرکی تایبەت ڕاگەهاند گۆل هەڤاتنێک نود ناڤەرا چەکدارên پێدê û rejîma Sûriye derbarê deverên Kurdistana Sûriye çêbûye. Li gorî Gobas News belav kiriye li ser zarê jêderekî taybet got navê wî eşkere nekiriye, şemê civînek di navbera pêdê û efserên rejîma Sûriye ji bo hemahengiyê di navbera her du aliyan de li hola Elbirc li Qamişlo hat lidarxistin. Li gorî zanyariyan, goserkirdeyê pêdeyê bi navê Huner نونراتیا پیاده دوان جوینان دکر اوش آلیه رجوم سوریه و افسرین پلبلند آمده بون. جدرکی تایبت جا آرکر جراغهاند گو اف جوین تین پشتی جوینا گو بریا 10 روزان لشما پایتخت هات لدارخستن. گو هر یکش سیپان همو و الهام احمد نونراتیا پیاده کرن دوان جوینان ده اوش آلیه رجیمه و برپرسین پلبلند آمده بون. لگوری همان جداری گونیزیک بونک هید نوارا هر دو آلیانده درباره همو بابتان لیتانها طور کفتنین فرمید نوارا هر دو آلیانده نهاتنه امزه کرن. اوه دمکه بحثا وگرا رژیم سوریش بو هندک باجارین کردی تکرن به طایبت پشتی گوره و بریا پیده دست براکرن آلین خواه هر وها ونین شهیدین خو ونین عبدالله اوجلان جادین باجار قامشلو حسکی هفدمی ویکی جی رژیم اسد دست به برفره کرن و بهز کرنا خالن خوی کنترل لباجار قامشلو هر دم پیده دیعادی که کو او روش آوای کردستان بره و دبه و دبیجه گو تو چالاکی به رازی بون و ارکرناوی نایل درخستن لرژیم اسد بردوام دی کارن خود به گو تو آستانگی جوان را وره چه کرن.